الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون. أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم. إن ربك هو أعلم بالمعتدين. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون. وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون. وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله أعلم حيث يجعل رسالته فيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون.
لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا معشر الجن والإنس يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين إنما توعدون لآت وما أنتم بمعجزين قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليرضوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم وصفهم إنه حكيم عليم سيجزيهم بما كانوا يفعلون وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء
سيجزيهم وصفهم إنه حكيم عليم قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. یہ ذالک علم یکن ربک مہلک القری آیت میں ان یشاء یذہبکم ویأتی بقوم آخرین، ایک عجیب آیت ہے نا. کیا آیت نمبر ہے؟ یعنی ذہاب قوم ہونے والا واقعہ ہے ہر حیثیت سے. کیا آیت نمبر ہے؟ کیا آیت نمبر ہے؟ یشاء یذہبکم ویأتی بقوم آخرین. تخلیق 131 وہ پڑھتے ہوئے میرے ذہن میں ایک بات آئی. وہ ہے نا ہاں ہاں، اس کے بعد وَلِكُلٍّ دَرَجَاتٌ مِّمَّا عَمِلُوا وَمَا رَبُّكَ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ. وَرَبُّكَ الْغَنِيُّ ذُو الرَّحْمَةِ إِن يَشَاء يُذْهِبْكُمْ وَيَسْتَخْلِفْ مِن بَعْدِكُم مَّا يَشَاءُ كَمَا أَنشَأَكُم مِّن ذُرِّيَّةِ قَوْمٍ آخَرِينَ. ایک تاریخی ایک واقعات میں جو چائن چلی ہے اس کی طرف اشارہ ہے. کسی قوم کو کسی اس کو جو ہے نا دوام نہیں ہے. جیسے حکم بیعتی تو یہ جو بادشاہت کے دور کے بعد نیشنلزم کا دور آیا. نیشنلزم دور چل رہا ہے نہیں اب. وہ جمہوریت کے اندر نیشنلزم کام کر رہا ہے ہر جگہ. پھر بھی نیشنلزم میں ایسا لگ رہا ہے کہ صرف انڈیا کی نیشنلزم
کو موقع نہیں ملا تھا، اب اس کو بھی اچھا موقع مل گیا. باقی دوسرا مختلف جگہ جو ہے نا تقریباً مسلم ممالک میں بھی نیشنلزم بھی چل رہا ہے اور کئی غیر مسلم ممالک میں بھی نیشنل بھی چل رہا ہے سمجھے. تو انڈیا میں ایک موقع ملا ہے اس مرتبہ فلی نیشنلزم کو. تو یہ سب ہونے والے واقعات ہیں جن کو نیشنل حکومت ملی ہیں. اس میں کیا ہے ان کی کس قسم کی مجبوریاں ہیں عام انسانوں کو لے کر، یعنی کیا بولتے ہیں چند ہونے والے واقعات ہیں. اس سے کوئی دنیا یہ وہ ہو جاتی ہے، ایسا ہو جاتی ہے، ویسا نہیں ہے. اس میں قانون بتایا جا رہا ہے اس آیت میں. لا آف چینج بتایا. ہاں، لا آف چینج کو بتایا گیا ہے. ربک الغنی ذو الرحمة یشاء یذہبکم ویستخلف من بعدکم ما یشاء کما انشأکم من ذریة قوم آخرین. ہاں، یہ غنی ذو الرحمہ ہے نہیں، یہ غنی ذو الرحمہ ہے، عجیب ہے. اور اس کے بعد فوری جو انما توعدون لآت وما انتم بمعجزین، تو وہ ایک عجیب ہے. وہاں پر ان الارض یرثها عبادی الصالحون کا دور ہے وہ. تو اس سے پہلے تب یہ لا آف چینج ہوتا رہے گا وہ. تو یہ فرسٹریشن کی بات ہی نہیں ہے، ہونے والے واقعات کی بات ہے. تلک الایام نداولها بین الناس. اچھا. دوسری بات آگے کوئی چیز ہے. چینج از ڈیوائن انٹرونشن. چینج جو ہے خدائی مداخلت ہے. ہاں صحیح بات ہے. چینج از ڈیوائن انٹرونشن. اسباق تاریخ کا موضوع ہے یعنی ایام اللہ کا موضوع. ایام اللہ کی آیت ہے. اچھا سر یہ دیکھیے اس کے بعد کی ایک آیت ہے وَكَذَلِكَ زَيَّنَ لِكَثِيرٍ مِّنَ الْمُشْرِكِينَ قَتْلَ أَوْلَادِهِمْ شُرَكَاؤُهُمْ. تو کہاں یہ تو قریش میں نہیں تھا شاید، یعنی یہ لگ رہا ہے کہ جو ہے نا انسانی بلی کی آیت ہے، بول کر انسانی بلی کا ذکر ہے. تو کیا بولتے ہیں مفسر، کیا تھا ایسا کہ ان کے پاس ماوردی میں تو یہ ہے وَكَذَلِكَ زَيَّنَ لِكَثِيرٍ مِّنَ الْمُشْرِكِينَ قَتْلَ أَوْلَادِهِمْ شُرَكَاؤُهُمْ أَمَّا شُرَكَاؤُهُمْ هَؤُلَاءِ فَفِيهِمْ أَرْبَعَةُ أَقَاوِيلَ أَحَدُهَا الشَّيَاطِينُ وَالثَّانِي أَنَّهُمْ قَوْمٌ كَانُوا يَحْرِمُونَ الْأَوْثَانَ وَالثَّالِثُ أَنَّهُمُ الْغُوَاةُ أنه قوم كانوا يخدمون الأوثان خادم الأوثان. اوثان. ہاں اوثان وطن اوثان بت. والثالث أنهم الغواة من الناس
اچھا وفي الذي زينوه لهم من قتل أولادهم قولان أحدهما أنه كان أحدهم يحلف إن ولد له كذا وكذا غلاما أن ينحر أحدهم كما حلف عبد المطلب بنحر ابنه عبد الله قاله الكلبي. والثاني أنه وعد البنات أحياء خيفة الفخر. میرے خیال میں وہ نہیں ہے یہ باتیں، اور کوئی دوسری بات ہونا چاہیے. وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم. کوئی روایت تھی ہوں گی. بات بھی ہے قد خسر الذين قتلوا أولادهم سفرا بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله. دو باتوں کا ذکر ہے، تحریم رزق اور جو ہے نا قتل اولاد، دو بھی ان کے جو ہے نا سب بول کے بول رہا ہے. یردوہم کا مطلب یردو اردہ یردی ہلاک کرے گا. یردوہم کیا ليهلكوهم اردہ یردی سے اردہ یردی سے یردوہم ہے یہلکوہم. جی. اچھا وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم. ان کے شرکاء نے جو ہے نا تزیین کر دیا ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. چلو ٹھیک ہے پھر دیکھتے ہیں آگے. ہاں جی. ہاں اسلام شروع کیجیے. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين. ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل الذكرين حرم أم الأنثيين أم اشتملت عليه أرحام الأنثيين
نبئوني بعلم إن كنتم صادقين. ومن الإبل 2 ومن البقر 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين. قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم. وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون قل فلله الحجة البالغة ولو شاء لهداكم أجمعين. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون.
أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أو تقولوا لو أن أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة ومن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله ہے کوئی آیت ہے؟ وہ پڑھیے ایک آیت پڑھی تھی نا، وہ ہذا کتاب انزلناه مبارک فاتبعوه واتقوا لعلکم ترحمون.
أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أو تقولوا لو أن أنزل علينا الكتاب لكنا أهدى منهم وقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة. پڑھیے اس کا کچھ ہے آیت نمبر ہے 155. مولانا کیا لکھے پڑھنا ہے؟ مولانا لکھے سے پڑھی 155 آئے یا اس کے بعد یہ جو انسان جو بولتا ہے نا مجھے ملی تو میں آدھا ہو جاؤں گا، تو تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أو تقولوا لو أن أنزل علينا الكتاب لكنا أهدى منهم. أو تقولوا أن تقولوا اور اسی طرح ہم نے یہ کتاب اتاری ہے، ایک برکت والی کتاب، بس اس پر چلو اور اللہ سے ڈرو تاکہ تم پر رحمت کی جائے، اس لیے کہ تم یہ نہ کہنے لگو کہ کتاب تو ہم سے پہلے کے 2 گروہوں کو دی گئی تھی اور ہم ان کو پڑھنے پڑھانے سے بے خبر تھے، یا کہو کہ اگر ہم پر کتاب اتاری جاتی تو ہم ان سے بہتر راہ پر چلنے والے ہوتے، بس آ چکی تمہارے پاس تمہارے رب کی طرف سے ایک روشن دلیل اور ہدایت اور رحمت، تو اس سے زیادہ ظالم اچھا. خدا کی طرف سے تشریح، خدا کی طرف سے جو کتاب آتی ہے اس میں اگرچہ بہت سی تفصیلات ہوتی ہیں، مگر بالآخر اس کا مقصد صرف ایک ہوتا ہے، یہ کہ آدمی اپنے رب کی ملاقات پر یقین کرے، یعنی دنیا میں وہ اس طرح زندگی گزارے کہ وہ اپنے ہر عمل کے لیے اپنے آپ کو خدا کے یہاں جواب دہ سمجھتا ہو، اس کی زندگی ایک ذمہ دارانہ زندگی ہو، نہ کہ آزاد اور بے قید زندگی. یہی پچھلی کتابوں کا مقصد تھا اور یہی قرآن کا مدعا بھی ہے. خدا نے بقیہ دنیا کو براہ راست اپنے جبری حکم کے تحت اپنا پابند بنا رکھا ہے، مگر انسان کو اس نے پورا اختیار دے دیا ہے. اس نے انسان کی ہدایت کا یہ طریقہ رکھا ہے کہ رسول اور کتاب کے ذریعے دلائل کی زبان میں وہ لوگوں کو حق اور باطل سے باخبر کرتا ہے. دنیا میں خدا کی مرضی لوگوں کے سامنے دلیل کی صورت میں ظاہر ہوتی ہے. یہاں دلیل کو ماننا خدا کو ماننا ہے اور دلیل کو جھٹلانا خدا کو جھٹلانا. تو یہ موجودہ جو ہمارے پاس جو کیا بولتے ہیں صحوہ اسلامیہ ہے نا، وہ جھوٹا صحوہ اسلامیہ ہے. آج کل بولتے ہیں صحوہ اسلامیہ. صحوہ اسلامیہ مطلب اسلامی بیداری ہے. عرب ورلڈ میں بھی اور نان عرب ورلڈ میں بھی مسلمانوں میں بڑی دھوم ہے دین کی، لیکن جو ہے وہ حقیقی نہیں ہے، وہ بولنے کے لیے ہو سکتا، یعنی بولنے کو تو بول رہے ہیں کہ جو ہے نا ہم کو وہ ملا تو ہم ایسا کریں گے، یہ ملا تو ایسا کریں گے، لیکن جو ہے حقیقت میں جو ہے نا وہ غفلت میں ہی رہنا چاہتے ہیں. آج کل جو ہے نا بہت خوش ہیں اہل دین، ہمارا ڈنکا بج رہا ہے سناٹا جی.
भीड़ में सन्नाटा, मौलाना इस मजमून भी ऐसे थे। हाँ बिल्कुल। क्योंकि बोलते तो हैं हमको सही बात बताओ, हम आधा बनेंगे, बोलते तो हैं कि जो है ना हमको बताइए सच्चाई, लेकिन जो है ना उससे दिलचस्पी नहीं है। सच्चाई है, ये दिलचस्पी है अपनी क्या बोलते हैं सेल्फ थिंकिंग, यानी सब्जेक्टिव ये है ख्वाहिश है, ऑब्जेक्टिव ख्वाहिश नहीं है। अच्छा अच्छा। सब्जेक्टिव का मतलब जो है ना उनके डिजायर के मुताबिक है तो उसको फॉलो करेंगे, डिजायर के मुताबिक नहीं है तो नहीं चाहिए। ऑब्जेक्टिव का मतलब ये होता है कि जो भी हो वो हमारे अगेंस्ट में हो या हमारे सपोर्ट में हो, हम उसको फॉलो करें, ये ऑब्जेक्टिव होती है। तो ऑब्जेक्टिव दीनदार नहीं है ये लोग, हम सब्जेक्टिव दीनदार है। अच्छा अच्छा अच्छा। हमारी सियासी, हमारी कौमी, हमारी मुख्तलिफ जो डिजायर है उसके हिसाब से अगर दीन है तो वो हमारे लिए कबूल है, अगर उस हिसाब से नहीं है तो है तो रख लो तुम, हम क्या करना है। हाँ ये सब अंता वो रब्बू का। हाँ हाँ बिल्कुल वही बात है, अंतर व रब्बु का तखातिला। बोलने को ऐसा बोलेंगे कि अगर हमको भी सच्चाई समझाई गई होती तो हम भी जो है ना क्या बोल रहे हैं ना, इससे पहले कि 2 फरीकों पर सच्चाई दी गई और हम उससे गाफिल थे, या अगर उतारी जाती सच्चाई तो हम जो है ना मोस्ट गाइडेड हो जाते। हाँ तो फसब्जाकुम बय्यिनतुम मिन रब्बिकुम व हुदन व रहमा वमन अज़लमु मिम्मन कज़्ज़ब बिआयातिल्लाहि व सदक़ अन्हा। सदक़ अन्हा क्या? सनजज़िल लज़ीना यस्दिक़ूना अन आयातिना सूअल अज़ाबि बिमा कानू यस्दिक़ून। मतलब सदक़ अन्हा किसका? सदक़ अन्हा वमन अज़लमु मिम्मन कज़्ज़ब बिआयातिल्लाहि व सदक़ अन्हा। सदक़ जाएगी। सदक़ के माने एक तो उर्दू में बोलते हैं जौहर, लाल जौहर। वो मोड़ना के माने, एराज के माने। तो ये जो है ना फेक क्या बोलते हैं, फेक जागृति है, फेक सहवा है, सहवा इस्लामी है। तो रियल सहवा इस्लाम ये जो मुस्लिम समाजों में जो आजकल जो धूम मची हुई है वो जो है ना फेक सहवा है, रियल वाला नहीं है, मुत्तकी तकवा वाला नहीं है। लिखा है रब पर खड़ा हुआ सहवा नहीं है, जाहिली असलियत पर खड़ा हुआ सहवा है। इसके मुकाबले की नफ्सियात के तहत उभरा हुआ है, ना कि लिखा है रब की वजह से उभरा हुआ है। शायद ऐसा बोल सकते हैं क्लेम एक्सपोर्ट, दावेदारी जो है ना इस्तेमाल, दीनदारी के दावे जो है खुश अज़बाम, खुश आत्मा, खुश अज़बाम बोलते हैं ना, खुश अज़बाम यानी एक्सपोज हो जाना। तो सब जो है ना पूरी दुनिया के सामने खुश अज़बाम है, एकदम मालूम है सब झूठी जिंदानियां, इन्हें कब्जे की जमीनों पे धूम मचाते हैं नमाज की। बुरखे के लिए धूम मचाते हैं।
تو کسی سے مقابلہ اگر ہے تو وہاں دیندار بنتے ہیں، اگر کہیں مقابلہ نہیں ہے تو پھر ان کو دین میں دلچسپی نہیں ہوتی. مبنی پر عداوت دینی بیداری ہے، نہ کہ مبنی پر لقائے رب دینی بیداری. لقائے رب پر کھڑی ہوئی دینداری کی ویلیو ہے، لقائے ابو پر کھڑی ہوئی دینداری کی کوئی ویلیو نہیں. والی کا خولہم بأفواہہم وغیرہ انہوں نے مانتے ہی نہیں تھے اس کو صحوہ اسلامیہ ہوتا ہے، تو صحوہ قومیہ ہے جس کو سارے جماعت خوش ہو رہے ہیں کہ صحوہ اسلامیہ ہے، جس کو انگلش میں بولتے ہیں اسلامک ریسرجنس. ریسرجنس تو اسلامک ریسرجنس ہے، ان کو سب خوش ہو رہے ہیں. مولانا بولتے کہ نہیں، یہ اسلامک ریسرجنس قومی ریسرجنس، یعنی کوئی ایک بالشت بھی اوقاف کی زمین لے لیا تو اگر وہ کمیونٹی کے باہر کا آدمی ہے تو پورے ملک دوسرے پیمانے پر اس کے خلاف لے چلائیں گے مہم، اور پورے اوقاف پر قبضہ کیے ہوئے ہیں، جھوٹے قبضے پورے. ہمارے گلبرگہ میں جو ہے نا بہترین اوقاف کی زمینوں پر پورے جو ہے نا کارپوریٹر اس طرح کے لوگوں کا قبضہ ہے. لیبر بنا کر باقاعدہ ابھی نہیں ہوتا چلو لے لو، شاندار ولا بنا ہے اوقاف کی زمینوں پر. پورا 41 کمیونٹی کے باہر اسلام خطرے میں ہے. یہ لوگ اگر قبضہ کر لیے تو کوئی خطرہ نہیں ہے اسلام کو، مسلمانوں کو. تو یہ جھوٹا صحوہ ہے، سچا صحوہ نہیں ہے. وہ کسی کا ایک ہے ڈیرا سچا سودا ورگا، ڈیرا سچا سودا، تو یہ ڈیرا سچا سودا نہیں ہے، یہ ڈیرا جھوٹا سودا ہے. ارے پلیز کیا ہے اللہ اکبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس
لم يكن من الساجدين قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين قال أنظرني إلى يوم يبعثون قال إنك من المنظرين قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون
قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله
السلام علیکم ورحمۃ اللہ. دو چیزیں میرے خیال میں جو ہے قرآن فہمی میں اہم ہے. ایک جو ہے کیا معنی ہے اس کا ایز اٹ از مطالعہ. آبجیکٹیوٹی آبجیکٹیوٹی جس کو بولتے ہیں, یعنی ایگزیکٹ کیا ہے اس کے اندر, آیت کے اندر. پھر اس کا جو ہے نا انتباہ, موجودہ اس سے جو ہے نا انتباہ, موجودہ کسی بات یا کسی فکر یا کسی عمل سے جو ہے نا اس کا لیکن اس سے جو ہے نا قرآن کی زندہ کتاب بنتی ہے. آپ ایز اٹ از معنی جان لیے لیکن آپ کے پاس انتباہ نہ ہو تو بھی قرآن زندہ کتاب نہیں بنے گی. اور آپ انتباہ کر رہے ہیں لیکن آپ کو آبجیکٹیولی معلوم نہیں ہے کیا ہے وہ چیز, ایز اٹ از کیا ہے وہ, تو بھی جو ہے نا صحیح نہیں رہے گا معاملہ. ایک تو ایز اٹ از جاننا قرآن اور سنت کو, اور پھر اس کا ایک انتباہی یہ دیکھنا, انتباہ کی جگہ ہے کوئی تو بہت یہ بنتی ہے جیسے لکن عید الامم وغیرہ وغیرہ جو ہے اس کو ہم صحابہ اسلامیہ کا جو دعویٰ ہے آج کل اس سے میچ کرنے سے وہ آیتیں ایک دم ریلیونٹ لگ رہی ہے. وہ تقول جو ہے تو صحابہ سے جوڑنے سے آیتوں میں تھرل پیدا ہو رہا ہے. اگر آپ ایز اٹ از اس کا معنی بھی جان لیے لیکن آپ کے پاس انتباہ اثری نہ ہو تو آپ کے لیے وہ آیتیں کوئی یہ نہیں رکھتی معنی. اچھا بھائی کوئی ہے کیا اس رکعت میں کوئی آئٹم ہو تو بتائیں. ہم 6 رکعت رہے گا. اچھا صرف 2 ہی باقی ہے. اور تھوڑا جلدی آج ہم لوگ تھوڑا جلدی ٹھیک ہے. یہ آیت بہت امپورٹنٹ لگ رہی مجھے. آراف میں آیت نمبر 10 وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ قَلِيلًا مَا تَشْكُرُونَ. 10 آراف میں 10 مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ مطلب یعنی کوئی ڈسپیوٹ نہیں ہے آپ کی سٹیزن شپ کو لے کر. آپ وہاں شان سے رہتے ہیں اور پھر آپ کے لیے جو ہے انکم سورسز کے نظم کیے گئے. تو یہ شکر کا آئٹم ہے بول کے بول رہا ہے قرآن. تمکین اسی کو بولیں گے نا, اور کس کو بولیں گے؟ آپ کے پاس کہیں رہنے کا جو ہے حق شہریت ہو, آپ کے پاس سٹیزن
آپ جو ہے نا ایکسیپٹڈ سٹیزن ہو کہیں کے، اور پھر جو ہے آپ کے پاس ووٹ رائٹ ہو، آپ کے پاس ایجوکیشن رائٹ ہو، آپ کے پاس جو ہے ایکول رائٹ ہو، اور پھر آپ کے پاس جو ہے ارننگ سورس بھی ہو. تو یہ اللہ تعالیٰ بول رہا ہے کہ یہ شکر کا آئٹم ہے، لیکن تم شکر نہیں کرتے. وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ. عجیب بات ہے، وہ سب حاصل ہے ہم کو، یعنی ہم ایک اپروڈ سٹیزن ہے، اور جو ہے ہم کو ایکول رائٹس دیے گئے ہیں پالیٹکس میں، ایجوکیشن میں، اور جو ہے فریڈم آف پروفیشن ہے. آپ جو چاہے پیشہ اور ایجوکیشن یا جو بھی آپ کرنا چاہے آپ کو اس کی اجازت ہے. تو یہ شکر کا آئٹم ہے قرآن کے مطابق. لیکن قرآن بولا قلیلا ما تشکرون، بہت کم ہی شکر کرتے ہو. دیکھیے مولانا کچھ لکھیں گے اس پر. وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ. گریٹ ہسٹری ہے، گریٹ ریسورسز ہے، گریٹ اپرچونیٹیز ہیں، گریٹ ارننگس ہیں. اور ہم نے تم کو زمین میں جگہ دی اور ہم نے تمہارے لیے اس میں زندگی کا سامان فراہم کیا، مگر تم بہت کم شکر کرتے ہو. خدا نے انسان کو اس دنیا میں جو کچھ دیا ہے اس لیے دیا ہے کہ اس کا نفسیاتی جواب وہ شکر کی صورت میں پیش کرے، مگر یہی وہ چیز ہے جس کو آدمی اپنے رب کے سامنے پیش نہیں کرتا. اس کی وجہ یہ ہے کہ شیطان اس کے اندر دوسرے جذبات ابھار کر اس کو شکر کی نفسیات سے دور کر دیتا ہے. اچھا، ہاں، اور پوری آدم اور ابلیس کے قصے سے معلوم ہوتا ہے کہ دنیا میں ہدایت اور گمراہی کا معرکہ کہاں برپا ہے. یہ معرکہ ان مواقع پر برپا ہے جہاں آدمی کے اندر حسد اور گھمنڈ کی نفسیات جاگتی ہیں. امتحان کی دنیا میں بار بار ایسا ہوتا ہے کہ ایک آدمی دوسرے آدمی سے اوپر اٹھ جاتا ہے. کبھی کوئی شخص دولت و عزت میں دوسرے سے زیادہ حصہ پا لیتا ہے. کبھی دو آدمیوں کے درمیان ایسا معاملہ پڑتا ہے کہ ایک شخص کے لیے دوسرے کو اس کا جائز حق دینا اپنے کو نیچے گرانے کے ہم معنی نظر آتا ہے. کبھی کسی شخص کی زبان سے خدا ایک سچائی کا اعلان کراتا ہے اور وہ ان لوگوں کو اپنے سے برتر دکھائی دینے لگتا ہے جو اس سچائی تک پہنچنے میں ناکام رہے تھے. ایسے مواقع پر شیطان آدمی کے اندر حسد اور گھمنڈ کی نفسیات جگہ دیتا ہے. میں بہتر ہوں کے جذبے سے مغلوب ہو کر وہ اپنے بھائی کا اعتراف کرنے کے لیے تیار نہیں ہوتا. یہی اس بات کی دور میں شیطان کے راستے پر چلنا ہے. جس شخص نے ایسے مواقع پر حسد اور گھمنڈ کا طریقہ اختیار کیا اس نے اپنے کو جہنمی انجام کا مستحق بنا لیا جو شیطان کی مقدر ہے. اور جس نے ایسے مواقع پر شیطان کے پیدا کیے ہوئے جذبات کو اپنے اندر کچل ڈالا اس نے اس بات کا ثبوت دیا کہ وہ اس قابل ہے کہ اس کو جنت کے باغوں میں بسایا جائے. کتنے بڑے پیمانے پر جو ہے نا حیدرآبادی جو ہے فارن کرنسی کماتے ہیں، معلوم کتنے بڑے پیمانے پر. وہ جاننا لکم فیہا معائش جو ہے فارن ریمیٹنس بولتے ہیں اس کو، اتنے بڑے پیمانے پر کماتے ہیں حیدرآبادی وہ. آسٹریلیا سے، امریکہ سے، یو کے سے، جہاں بھی جاؤ حیدرآبادی دکھائی دیتے ہیں دنیا کی. یہ جو اس خوشحالی کے پیچھے وہی فارن پیسہ ہی ہے. مسجدیں، مدرسے، بڑے بڑے مینار،
तो जानना लकुम फीहा माइश जो है, माइश फी अमेरिका, फी गल्फ, फी ऑस्ट्रेलिया, फी यूके, फी सिंगापुर, फी सिंगापुर। कितने बड़े पैमाने पर जाते हैं लोग, सिंगापुर, दुबई वगैरह वगैरह। तमकीन भी दिया, माइश भी दिया। तमकीन के बाद माइश। और आजकल जो है ना, बाहर से डॉलर में आप कमाएंगे और इंडिया को लाएंगे तो जो है ना ज्यादा फायदा है आजकल, क्योंकि इंडियन रुपी जो है ना डॉलर के मुकाबले में 83 हो गया है। तो $1 बाहर कमाएंगे तो इंडिया में 83 रुपये हो जाएंगे। 83 है कितना आजकल? 87। ठीक है, करंट क्या है? करंट 87 हुआ शायद $1। 87 हो गया। तो जानना लकुम फीहा माइश। कितनी बड़ी और थ्रिलिंग आयत है। एक रियाल, सऊदी रियाल जो है ना, इंडियन 23 रुपये है। और फिर जो है ना इतने तालीमी मौके, इतने जो है ना स्कॉलरशिप्स, इतने फ्री सीट, इतने वो प्यारी बहना स्कीम, प्यारी दुल्हनिया स्कीम क्या है ना तुम्हारे आंध्र में, प्यारी दुल्हनिया स्कीम का स्कीम, बेटियों के शादी के। शादी मुबारक स्कीम। हाँ, शादी मुबारक स्कीम महाराष्ट्र में शायद ये है, प्यारी बहना स्कीम। कर्नाटक में भी कुछ ऐसे ही। तो बस में फ्री। जितना एजुकेशन में मजबूत, उतना जो है ना तमकीन में मजबूत, मईशत में मजबूत। अरे चलिए आगे चलते हैं। अल्लाहु अकबर।
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون. ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم. قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين. قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون. أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون. فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين.
قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين أفعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح وزادكم في الخلق بسطة فاذكروا آلاء الله لعلكم تفلحون قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وجعلكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. ایڈجسٹ کریں گے 10 بجنے والے. ہاں کر سکتے. ٹھیک ہے. ہاں بالکل. اللہ اکبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا.